이런 건데. دا ریڈیو زرمبش بلوچیه نم بننگوری براوی زبان نا خصوصی پروگرام لما گنج ملکنا انتظار داسکان اے سرمتنی دا پروگرام لما گنج ملکنا جد و جہد و اونا مرغنا انتظار و وفات آشین مننگی ایوٹ نما میزبان سارن پروگرام میں پیش کننگی قاضی ریحان چارشنبے 8 اپریل 2020 اسے عام ادیس اسک ہندونم عام مخلوق نہ صوب و شام اسے وڑو مریرا ارافتے اقتدار و طاقت نہ خواجہ خاطر اٹت پس ولے دا ہنن اسے بے درکار و دیس الو اسے لما سے کن اراتے نہ گم مرو کا اولاد کن پنچ سال اسکان خن کسرا ہورنگن پد دا دنیا الا ارا کے مرگ نہ خڑک آخری موسے دے اسکان او دے یاد کرسا او نا یاد آتے تینا خم بٹھا لسا دادر دانتا آخوبتی آزاد مس غلام فاروق ارانا باون اپن عبد الرسول ارا جون ارا 2015 سندھ نشار حیدرآبادان پاکستانی کوزگیر لشکر نہ دوان دزگیر و غیب مریک امو دے آن اینو اسکان غلام فاروق نا ہچ اوال صف اونا پیرنگا لما گنج ملک اونا کسر تیا ہورسا اکتوبر ارا 2018 گم مروکا تا توار عرفو کا احتجاجی کیمپا بریک او دنیا تینا اولاد نا حرفسا کیک او لما ارا وقت اسکان زندہ اس اسے زندہ و لاش اس اسک ولے چارشمبے ارا 2020 تٹی دا لاش ہم زمین ٹی کھڈ کننگا او نا گم مرو کا مارے خننگ نا امید ہم مشمس نندا حوالٹ ریڈیو زرمبش نا کنڈان اسے خاص پروگرام سٹ سنن دا ریڈیو زرمبشا براوی زبانٹ شینک مرو کا اولی پروگرامی دا پروگرام اٹھ نن غلام فاروق نا لمن حوالٹ ہیت کرون کھلن مست حوران بلوچ توحید کے نا حوران نی ننا بنو کا تے دا پار کے گم مرو کا غلام فاروق نا لمئی نی بھاز خڑکان خناسس او کان بے دس نی بھاز لما تے خڑکان خنانس ارافت کے چنا گم گارو افتا انت حالت افتا صوب شامکتا امر گدرین گرا کل مست علم باز منت واروٹ نم غلام فاروق نا لما کی نسے یادگیری و پروگرام اس کننگوری ننا لمک تینا اولادا تکین اسے بلو جہو دس کننگو او دا کیم پٹی سو بین شام اس کم برے رے تینا فریادی تینا تواری برز کے رے کی نوا افتا توار سر مرے ہم افت اس کن عراف کو افتا ماتے افتن پلانو لمک نا لنگڑی نا تینا پروائے کے رے نہ تینا ملاسی نا نہ باسونی نا نہ یخ نا نہ پیرنا نہ برف نا انو کی غلام فاروق نہ لمے ارا سال دا کیمپ ابر سا سک او ار دے ار آلت تھی او کیمپ تین سر کری کے انو نی باز لما تے خنان اور دا کیمپ ٹھی ارا تین اولاد تکی افتا زندہ تکی توار کندڑے برے رہ کہ ننا اولاد اگر گناہ سا اگر قصورس کرے نو تو افت مونا تبو دن گمگار کپا بوتا لما تا دردک باز زیاد تو لما تا درد تے بیان کننگ تھی لفظ کن تو کم مرو ولے افتا دردک بازو او داڑے برے رے او سالتا اوتا اولادک افتا مر رو افتا سماف او ارہا لٹیو لما کا مامون افتا گھٹن نئے رکھ گدرنگ ایک نئے دیر گدرنگ ارہا وڑو پیس کے رے او غیرہ اوتا خڑینک اوتا دردک
ننا اوس تتي ٹکر ٹکر کیرے ایلما غتن خوڑک مسنوٹ ایلما تی کنین حقس مسنی حوصلہ تننگ نا کوشش کرنوٹ اولاد نا درد با زور مرے گا دادن ہی جوانی ٹی محسوس کیوے انتا کی تنا لما تتن بعض وقت خوڑک مسنوٹ رو تتن حوار مسنوٹ بعض لما تنا اولاد تک انتظار کرسا کرسا دا زندن انار اندن عنایت بنگل زینا لمام تنا مارنا انتظار اٹی دا زندن انا انو غلام فاروق نا لمام انتظار 5 سال تنا مارنا انتظار اٹی او تنا اخا سوڑا مس او اسے گڑانا تنا پروائے کتب او ارا سال مسلسل اردے کیمپ بسکے او توار کرے کہ نوا اونا توار بنیر ار ار فوکا کو اونا توار بنیر اونا مارے واپس اوڑا سر کیر ولدن متو او لما پیجی سا او غسا انا دردی قبر اسکن تین تندری اونا مار بتو ہینو ہی غلام فاروق نا لما نا فاتحہ کی ناسوٹ تو ایڈ اونا راوالا تی خناٹک ہے کنی خنار درست نا نسلو کتا وانے ارا کی سیالا کو او کنی خنار درست کرر کلتا ہو غارے کہ او دڑے ار ٹیم نما پنتی ہلکا کے نما یاد کرے گا او واپس یہ پیش تمنگ نے ٹیم غلام فاروق نہیڑ کنے خوم کرے کنے پارے کنے لمہ اے نا لیکن دا سے نم ایلوم استن دا پیرے او ایلوم کی ننے افت امید سے ننے ان افت سے یقین سے کنن کرون تینا تے او لمہ اخس کو نزن دس او تینا اولاد کن کرے سائنا نی اسے تصویر اصل کنس اراٹی گم مرو کا غلام فاروق نہ لمہ بشخن دائی اونا بشخن دٹی مونجا یس نظر بریک امو سات ننا بنو کا تکن بیان کیس داڑے کوئٹا ٹی شال ٹی کیمپ ٹی او سیمام تو لوکس لمام تو لوکس تو او ہر وقت اسے اذیت تو پریشانی سٹنو ای اموڑے تینا کوشش اس کریٹ کے مچڑ مخے رکھ اتنا پڑھ سے تس لما کی نی بین تی نی باہ زیبا لگ گئی سے لما بین آتی مچڑ مخا یو نا فوٹو سل کوٹک او ہر وقت اڑے مو پریشانی مو درد اٹینو او روڈ تا تولین کس تینا خوشی ان تول پک امو اولاد تا امو ایلوم تا درد اک اوڑس کا تیرے سو بن شامس کنو روڈے تولے رے امو درد کو امو اذیت تک ورا او تو راٹے سکون اٹی تولین کے لے پک تو امو درد نا وجہ نو برے رتی نا تواری کے رے کہ نوا کی امو ظالمک ارا افتا ماتی افتا اولادتی افتا ایلوم تی درینو افتا ہست تی رحمس بری او دا تواری بینیر افتا واپس اولادتی افتا واپس اتر پین اندونو گڑاس واقعا کہ ارافتی نی ننی او بنوکا تی پاننگ خوائس ننا لما او ہیڑ تا دردک باز زیادتو افتا پین اسی گڑانا پرواف اوف پارنن لنگڑ مرین نن ملاس مرین نن تم پینو اچو گڑاس مف ولی ننا اولادک نن تن مریر او پینچ خواب پس او کیمپ برے رے او تینا توار بڑس کے رے اندا خاطر نن کہ اوفتا اولادک اوفت رسنگیر او پینچ خواب پس او داڑے برے رے تینا صرف اولاد تا زندہ کی برے رے کہ اوفتی انن درین واپس اتیر تا اگر قصور وارو او گناس کرینو تو اوفتی مونا تیر اوفتی سزا اتیر دن گم گار کا پستا لما تھا نہ فریاد مسونی کہ اوفتا اولادا خراڑ کنو اوفت نما تھا بوفتا سر کا بو او تین زندنا پو مفس خوشی او امر زندگی درے فنگو ای دس بریک اوفتا کی بریک اوفتا درد تیا تیک او امر خوشی نہ دیس بریک او تین خوشی پو مفس او وردے کیسا ہو اسے دے پارا وردے نہ درد تے نہ تکلیف تے او اچ خوش افس اف سکون اٹ نفس او برے رتن اولاد تکن تن ایڈ برے رتن ہیلوم تکن کہ اوفتے پینچ ضرورت تف اوفتے صرف تنا ہیلوم اک تنا اولاد اک ضرورت تو اوفتے واپس اوفتا سر کبو اوفتا اس پو دے مرے نصر اللہ وائس آف بلوچ مسنگ پرسنس نا چیئرمین نے اونا خاؤت نا اسے بھاتی اس ہم گم میں ننو دن حرفین کے لاک ڈاؤن نا پاس نمندہ اومے تے کرے رے کے گم مروکا بندغاتے انسانی ہمدردی نا بنیادہ یلک ننگو
دا سببان کے دنیا ٹی کرونا وائرس نا زیات مننگے تورنگ کن اسے گھا مسرفنگا قیدی تے یلا کریر ولی دا اومیت ہم لگے کے پورا متب دا کل گڑا تے ہرسا انتظارٹ گم مرو کو اسے بندغ سینا لمتینا درد آتون دا دنیا نہنا نی انت پاننگ خواہ دا بابتٹ بعض منت وار دا حقیقت تے کہ اسے خاندان سینا اسے زندہ و بندغ اس زبردستی گم کریں گے اور اونا خاندان اونا حوالٹ معلوماتم تفنگ پہ تو اونا وجوان پورا خاندان مختلف اذیت نا شکار مریک اور براوی ٹی اسی مثال اسے کہ چھنا لمنا استنا ٹوٹا سے اور حقیقت ہے کہ دعو جان ہو دے استنا ٹوٹا پارا کہ اور تو لم بعض مہر و محبت کیک تو یہ مثال غلام فاروق نہ لمنا کہ ارا ارا ہزار ہجدہ ٹی ننا احتجاجی کیمپ پہ جوائن کرے سیل بلا چلٹی پھر برف اٹی او کیمپ بس سکے او ہرا کام بس سکے او جاگام کوئٹہ وان باز مرے میاں اونڈی پارا تھے ارا گاڑی تبدیل کرے کے اور کیمپ بس سکے بیمار مس سکے سینت خرابس نن او دے پارے نہ کہ اما نی بف نن نہ مارنا کیسے مونا دینا ہیت کے نہ ہونا ضیا تو پارے کا کانا چھناک ای اذیت تری مبتلا اٹ ای کنے اور آٹھی آرام بفک اور ای انا خاطر انداڑے برے و تینا استنا درد بیان کے و کنا است سبق مریک کنا غم شریک مرے رنم تو اور انا امید برے و کہ کنا فریادے قصص بنے اور کنا استنا ٹوٹا یلک کے تاکید آزیتن پیشتم اور اراٹ ما او کیمپ نہ تیٹی اونا فوٹوز جوڑ کرے نا یا ویڈیو سلکو نا تو مارنا تینا فوٹو تینا استا تخے کا اول ہوگا کا باز ہوگا کا ہوگنگ امبان نن دے تسلی تے سنا گڑا ہونا ویڈیو نن جوڑ کرے نا داڑن اندازہ مریک کہ آسی لما سے نا زیا انت درد گدیں گے انت اذیت نہ او شکار مریک کہ اراٹے ماں اونا پیدا کرو کا مارے ہی فر دے رہ اور اونا بارہ ٹو دے معلوم مفق تو ہراٹی ماں او سکرات آ سکے خاندان تکن تو رابطہ کرے تو ایک مسے دے مسلسل نیم بے اوشی نہ حالت اٹھی او نہ زبانہ مناس کے فاروق جان بس فاروق جان ایسو فاروق جان ہراٹے ماں بریک ای تینا مارے خانے تینا زندگی ٹھی تو انا لفظ اونا آخری کو کہیں اسکان سہنا اننگ اسکان اونا زبانہ جاری سر تو دا صرف اور صرف انا و جان زبان نزیہ کہ سکرات اسے سخت وقت ازبریک اوڑے ہم اونا مار انا پن اونا دویہ جاری اس تو دا درد دے بیان کیک اسے لما سینا داڑن علاوہ بعض انو لما او کہ ہوتا مارے درینو یہ سیرا لما سے نہ پین ذکر کے اونا مارے درینو ارا سال مریک او ہراٹے من اونا مارے درینو او بریک ارانا تینا مین گیٹنا گرا خاچک خاندان تے دے رہتے اراٹی کی بینی اراٹی خاچ پیک اخا کنا مار بریک ای داڑے انتظار تے کے و خاندان تے مجبوراً ہموڑے او کہ کڈی سلکن دروازہ نہ مونا او ہموڑے خاچک تو دا لمنا اسے دردنا حقیقت سے کہ اونا مار کھائے تو زندگی نہ کھلے آسائشات لے اونا صبح شام خیال اٹھی صرف اور صرف اونا
مار بارے اسی پین لما سے نئی ذکر ہے کہ کہ ہونا اسی مارے درے اولو ہیت کتا وقت کم ہیت کرے گے ہر آٹے میں رٹمی کو مارے تے درے تو مکمل ہیت آنینا کننگ آنینا اور دم تس بعض انہوں لما رہے کے او احتجاج اٹی برے رہے سنا تھا تھے نہ فوٹو تھے ملے رہے تو سنگ رہے وہ تم میرا تو پارنگ نہ مطلب دادے کہ لما نہ زیا اسے بھلو اذیت اس اسے بھلو درد اس گدریں گے ہر آٹھے ماں او نہ مار جبری گمشدگی نہ شکار مرے کے ای برے نما سوال نہ یہ لو حصہ نہ کنڈا کہ دا آٹھے ماں اسے دنیا آٹھی وباس پھیلائیں گا نے کرونا تو انسانی ہمدردی نہ بنیادہ ہر مخلوق ہر ممالک اسے لو تو کمک کریں گٹھی ہو نا والٹ نن ہم ریاستان بار بار اپیل کریں گٹھی ہوں کہ گمروں کا مخلوق نہ مسئلہ انسانی ہمدردی نہ بنیادہ ہو رہیں گے اندہ کے ایسے بندغاس اگر گم مرے اونا پورا خاندان ارے اور اونا پورا خاندان اذیت اٹھی مبتلا مرے اگر او بندہ ریاست نہ مجرم ہے تو اونا خاندان اونا بارٹ معلومات ریاست ترنگ اف تو او تے ان جرم نہ سزائے تر پورا خاندان تینا بندانا انتظار اٹھی ہو تو نانا نا وجان ریاستان بار بار اپیل کے نہ کہ اگر قصہ سے نزیہ الزام ارے تو او دے عدالت اٹھی پیش کریں گے اور او دے اونا صفائی نہ موقع تریں گے تاکہ اونا خاندان اونا زبردستی جبری گمشدگی نہ اذیتان پیش تمیر اور دا پاکستان نا قانون بین الاقوامی قانون انسانی حقوق اور ننا اسلام امن نہ پائک کہ انصاف نہ ترازوئے برابر تخیں گے لیکن افسوس اٹ دا پارنگ اٹی اوٹ کہ ریاست دا مسئلہ انسانی ہمدردی نہ بنیادہ ہرنگ اف ہرانہ و جان او ملکی اور بین الاقوامی قوانین نا سنگین خلاف ورزیے کریں گٹھیے اور دا ملکی سالمیت نہ پینا قانون اور انسانی حقوق نا سنگین خلاف ورزی تا مرتکب مرنگ اٹھیے اور مخلوق ونگ اٹھیے درنگ اٹھیے تو ایز اے وائس فار بلوچ مسنگ پرسن نا چیئرمین ای ولان ہم دا اپیل کے وے کہ زبردستی گم کریں نا وجان خاندانک اذیت تیٹی مبتلا ہو اگر ریاست نا قصص مجرم مرے تو دے ریاستی قانون نا مطابق عدالت تیٹی پیش کریں گے اور اونا خاندان اونا زبردستی گم مرنگ نہ اذیتاں نجات ترنگے